يەتتىنچى ھەدىس. پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېيتتى: أحب الطعام إلى الله ما كثرت عليه الأيدي. ئاللاھقا ئەڭ سۆيۈملۈك بولغان تائاملاردىن ئۇنىڭ ئۈستىدە نۇرغۇن قول يىغىلغان تائامدۇر. بۇ ھەدىسنىڭ مەناسى، بىر تاۋاقتىن قانچە كۆپلىگەن ئادەم تاماقلانسا، ئۇ ئاللاھقا سۆيۈملۈكتۇر. بۈگۈنكى كۈندە بايقىساق بولىدۇ، بەزى بىر مۇسۇلمان ئائىلىلەردە ئادەمنىڭ سانى ئىككى-ئۈچتىن ئاشمىسىمۇ، تاماقنى ھەر بىرى بۆلەك قاچىغا سېلىپ يەيدۇ. بۇ بىزنىڭ مەدەنىيىتىمىز ئەمەستۇر. بۇ كاپىرلاردىن يۇقۇپ قالغان مەدەنىيەتلىرىنىڭ بىرىدۇر. باشقا ھەدىستە بىر ساھابە پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يېنىغا كېلىپ سورايدۇ: يا رەسۇلۇللا، إنا نأكل ولا نشبع. بىز قانچىمۇ يېسەك تويمايۋاتىمىز. شۇ ۋاقتىدا پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ: لعلكم تأكلون متفرقين. بەلكىم سىلەرنىڭ تاماقلىرىڭلار بىر-بىرىڭلاردىن ئايرىممىكىن دەيدۇ. ئۇ ئادەم نەئەم، ھەئە، شۇنداق دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: فاجتمعوا على طعامكم فاذكروا اسم الله عليه يبارك لكم فيه دەيدۇ. سىلەر تاماقلىرىڭلارنى بىرلەشتۈرۈڭلار ۋە ئۇنىڭ ئۈستىدىن بىسمىللا دەڭلار. شۇ ۋاقتىدا ئاللا تائالا سىلەرگە بەرىكەت بېرىدۇ دەيدۇ. ھۆرمەتلىك قېرىنداشلار، قايسى تاماقنى بىر تاۋاققا سېلىپ يېيىشقا مۇمكىنچىلىك بولسا، ئۇ پۇرسەتتىن پايدىلىنايلى. ئاللاھقا سۆيۈملۈك ئەمەللەرنى قىلىدىغان ئادەملەرنىڭ قاتارىدا بولايلى.